Salam alaikum. Aujourd'hui, je suis là pour vous parler de la pharmacie. Premier truc c'est que pharmacie n'est pas synonyme d'officine. On n'est pas là pour ouvrir des officines. C'est un domaine multidisciplinaire. On va toucher les spécialités. On va la maladie, les symptômes, les causes. Après, on va passer à la molécule qui va guérir cette maladie. On va la découvrir, comment la synthétiser, et à la fin, qui peut l'administrer, les doses qu'il faut. On est là pour orienter les malades, du début jusqu'à la fin, et non pas juste pour vendre des médicaments. C'est la pharmacie, puis à 6 ans, on m'a dit que tous les diplômés docteurs en pharmacie. كاين بزاف دي زيدي غالطين و على الفارماسي باغ اكزومبل يقول لك بلي فارماسيان سي ان فوندور وراح تقرا 6 سنين في باطل وما ديك راح تخرج فوندور. سي لا فارماسي سي با لوفيسين برك وسي مش راح تولي فوندور سي باسكو الفارماسيان سي كوم لاكتور دو سونتي وهو اللي يدير لوريونطاسيون عند ومام كاين دوطخ ميتي بور الدكتور اون فارماسي. عندنا فهادي كان يقول لك باللي لا فارماسي تجيب لا كريمون ما تولي دير دراهم ما ديك تولي تخلع حواس اكسيتيرا. دوكا هذه كانت بكري مي دوكا سي ديفيسيل باش تدي لا كريمون وتقدر تخدم فاسيل. دوكا راح نحكيو على الكورسوس تاع لا فارماسي. راح يكون بروغرام تري ريش اي انتيريسون ميم il y a des souffrances. راح تعيا راح تسوفري راح تنوض بكري ميم راح تقراو بوتيتر ما تديش لي نوت مليح. دونك لازم راح تصبر. هذه هي لا فارماسي والدومين ميديكال اون جينيرال. دوكا عندنا بروميير اني اي دوزيام اني راح يكون فيهم راح تقرا دي نوسيون دو باز تقرا جينيراليتي راح تقرا باغ اكزومبل على المات الفيزيك الشيمي راح تقرا دي نوسيون راح تسيبهم في لي زاني بلو طار troisième année, quatrième année et sixième année. Deuxième année كيف حتقرا فاني لا سويت تاع لا بروميير اني فاني تقرا دي جينيراليتي حتقرا الفيزيوباثولوجي حتقرا بيوشيمي هادو لي نوسيون هادو ما كامل راح تسيبهم بلوطا في troisième année et quatrième année. لا troisième année حتقرا فيها على الميديكامون كومون فابريكاسيون ميديكامون في الكلينيك حتقرا فاني لادمينستراسيون تاع الميديكامون اكسيتيرا تولي ديفيرونسيي بين هذا الميديكامون تاع اشتيا ديابيت اكسيتيرا. عندك فاني هذا لاني تقرا لا فارماسيريه شغل هنا تحس روحك باللي فارماسيان ودكتور فارماسي تقرا حاجه راح تسيبها تقول هذا هو الدومين تاعي سي سا راح تيتيليزي هذوك لي نوسيون اللي قريتهم بروميير اني اي دوزيام اني. عندك في لافند لاني تاع لا طروازيام اني من تقدر دير ستاج في لوفيسين. هذا ستاج حيبدا من طروازيام اني من تقدر دير في طروازيام اني كاتريام اني اي سيسيام اني. دوكا نهضر لكم على لا كاتريام اني فارماسي. سي لاني هي الحلوه فيهم كاع اللي فيها tous les modules biologiques تقراو على كاع لي مالادي de A à Z avec tous les médicaments qui vont avec. Après تكون عندكم la cinquième année. La cinquième année c'est plus les lois اللي لازم لكم pour gérer la pharmacie تاعكم et tout. C'est une année assez légère par rapport aux autres. Après la sixième année, c'est les stages في l'hôpital. عندكم chaque service, chaque module قريتو تجوزو السيرفيس تاعو surtout les modules تاع quatrième année. C'est 15 jours de stage في chaque service. Après, à la fin de l'année, vous aurez votre diplôme, Inch'Allah, vous serez docteur en pharmacie. هناك vous avez deux possibilités. Soit تقعدوا autant que docteur, عندكم plein de domaines d'autres différents. Soit vous passez le concours de résidana. Le concours de résidana, c'est le summum de la pharmacie, c'est le but de la plupart des étudiants. Faut pas s'arrêter à l'office. On a plusieurs spécialités, notamment des spécialités en commun à médecine, toutes les spécialités biologiques, un laboratoire, le labo, etc. On a aussi d'autres spécialités, en tant que spécialiste plus la pharmacie, qui met la pharmacie galénique, tout ce qui est biophysique, chimie analytique, etc. Il y a plusieurs spécialités qui font entre 4 et 5 ans pour les finir. بون دوكا تولي تدي ديبلوم تولي دكتور اون فارماسي. واش تقدر دير بالدبلوم تاعك؟ عندك واحد 5 لي بروبوزيسيون اللي تقدر دير. عندك الاولى سي تروح لاندستري. في الاندستري كاين 3 بوست باغ اكزومبل عندك ديليغي ميديكال شارجي دي زافير ريغلومونتير. عندك ميم تقدر دير ديريكتور تكنيك. ميم كاين تقدر دير دوطخ بوست. عندك فاني كاين لا فارماسي اوسبيطاليير تولي جينيراليست في السبيطار تولي فارماسيان اوسبيطالي. عندك ميم تقدر دير
لوفيسين ميم دير تبوزي دومون تاع لاغريمون مي كاباب سي ديفيسيل باش يمدولك لاغريمون اكسيتيرا، مي تقدر تخدم كوم فارماسيان اسيستون في لا فارماسي عند واحد اخر سي بريفي. وعندك ميم كي دير كونكور تاع ريزيدانا ابري وما ديك تولي سبيسياليست من سبيسياليتي تاع الفارماسي اكسيتيرا. عندك سوا تكون عندك اون كارير اوسبيطالو يونيفرسيتير يعني تخدم عند الدوله تولي تخدم في السبيطار تقري في الجامعه، سوا عندك الدروا تحل لابو داناليز يكون بريفي وتخدم عند روحك. Si vous avez choisi les études en pharmacie, j'ai un conseil à vous donner. L'assiduité. Il faut être vraiment assidu. Il faut être à jour les cours tawaham. Ce sont des études vraiment difficiles. Ça touche tous les domaines. Ce n'est pas restreint à un seul domaine. C'est multidisciplinaire, donc ce sera vraiment chargé. Et c'est à vous de tout donner. لازم تسهر، لازم تقرا، لازم تكون à jour في chaque module، تقرا chaque cours. درتو اليوم تعاودو. Et surtout ما لازمش تحبس على واش طالك لو بروف. دايما تحوس ailleurs. Les recherches دايما يزيدوا، les découvertes دايما يزيدوا. C'est à vous de faire les mises à jour. Donc si vous avez choisi pharmacie, préparez-vous. Ce sera vraiment difficile. Bon courage à vous.